بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياكم نستعين من الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ربنا وابن الدنيا وسند الله ورسوله والنار بحق محمد وبركاته اللهم صل على محمد وعلى محمد يا ایک صلوات پڑھو تے اونچے آواز نال پڑھو میرے جان تو سی صلوات پڑھا ہے حیاتی دراز ہوئے جی حیدری ای پاسے والے تو سی صلوات پڑھو چا جی حیدری بالکل ہی حسین دی آزاداری چ متفق وہ انسان سونا لگتا ہے جڑا حسین دا آزادار ہے میں کوئی نواں بندہ نہیں جو اپنے تعارف کراؤں میرا چند ہاتھ کھول جا فرنٹ تے بیٹھے حیاتی دراز ہو گئی یہ شام دا ویلا ہے سارے میں تو چنگے پڑ گئے اچھے پڑھ گئے حسین دے نوکر پڑھ گئے حسین دے ذاکر پڑھ گئے حسین دے مدا خان میرے بعد پڑھن والے سید موجود بیٹھے میں انہاں سیداں دا ذکر کرنا جنہاں دا پچھاوا کوئی نہیں حیدری ہولے ہولے صلوات ہولے ہولے جیو کوئی تشریح دا ٹائم نہیں میں ڈھیر سارا بیٹھا حسین دا ذکر پڑھتے گئے پڑھیں گے رہن اللہ امام حسین وسطہ رکھے سیدات کو سید وسطے پائن تا آندے پائے علی وسیلہ ہوئے بندہ جی راگو باوے ذکر نال تھوڑا تھوڑا بلندہ راوے میری نوی ذکر نہیں میں بچہ نہیں میں تھے محرم ہی پڑھ گیا مخصوص یہ پانچ سات اوچھتے پڑھ دا اللہ اہل بیت انہاں دی حیاتی دراز کرے یہ ملنگ کو کہ نہیں بلہو چاہ یہ وہے نا بندہ دے نظرہ جے پاک لے آدھا تھا علی علی کھڑا ہے نا ہاں جیو حیدری ایواز تے بزرگا دین جو علی دے نا حلالی تے حرامی دی پہچانے ہیں ملنگ بابا سیکٹری ہے یہ تیرا خیال ہوئے تئی مجلس پاک امام اول کلیم ولایت دا پہلا تاجدار حسنین دا بابا شرافت دا کعبہ زرغام وحدت زیغم کردگار اللہ دا پہلوان محمد دلمدار ستودہ جزدان پتے میدان شاہ مردان جیدہ گھوڑا ہواچ پرواز کریں دا ہے جیدہ رب اللہ تواری حیاتی دراز کرے حیدری کی بلا سائی جیدہ گھوڑا ہواچ پرواز کریں دا ہے بندہ مجھے نال مل سکتا ہے توجہ ہے جیدہ خیال ہوئے جیدہ حیدری جیدہ گھوڑا ہواج پرواز کریں دے اوکو علی آدھن جی سارے بندے نہ بولن دے کنانی جی پڑھن دے فائدے کوئی نہیں جیدہ گھوڑا ہواج پرواز کریں دے مولی صاحب اوکو علی آدھن میں وقت پہ آدھا جیدہ یارہ پوتر امام ہوئے نوکو علی آدھن جی اوپا ہے جیدہ اتو ہاتھ چاہتا دی میں جیدہ یارہ پوتر امام ہوئے زوجہ بطول ہوئے توجہ ہے جیدی زوجہ بطول ہوئے جیدی جوڑے جڑے دی ہوئے حسنین دی ماہو کو علی آدھن جیدی جوڑے بطول جڑے دی ہوئے او کو علی آدھن جیرا پیر علم دی جنہ کو ونج کے بالا چون اب کے چھتے مریندہ ہوئے تے کر دن تے لات رکھ کے کلمہ پڑھیندہ ہوئے او کو علی آدھن جیدے رہو جی دوارا خیال ہے میرے پاسے تہی مجد حیدری مولا امیر المومنین لنگر آسمان و زمین بھائی جان میں نے دیکھے
اللہ حیاتی دراز کرے بندہ او دلائر ہوندا جڑا ذاکر نہ لگو بہ کے نہ بولیندا ہوے ہے اودی ہزاراں دی گیڑ ہوندی ہے جی درو بچہ بہ ون او کو ولی آدن جڑا ذاکر نہ لگو بہ کے نہ بولیندا ہوے او کو قرآن ولی آدن ہے ہے دوارا ارادہ امیر المومنین دا لنگر آسمان و زمین دا ਜਿਹੜਾ ਘੋੜਾ ਟੁਰਦਾ ਪਿਆ ਹੈ ਮੈਦਾਨ ਦੇ ਵਿੱਚ ਮੈਦਾਨ ਦੇ ਉਹਦੇ 'ਚ ਆਪੋ ਤੋਂ ਘੋੜੇ ਦੀ ਟੋਰ ਦਸਾਵਾਂ ਇਹ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਅਮੀਰ ਅਲ ਮੋਮਿਨੀਨ ਨੇ ਘੋੜਾ ਦੇ ਰਾਸਾ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਦੇਖ ਕੇ ਅਸ ਘੋੜਾ ਤੇਰਾ ਕਿਆ ਖਿਆਲ ਹੈ ਦੇਖ ਕੇ ਅਦੇ ਤੇਰਾ ਕਹਿੰਦੇ ਨਾਲ ਖਿਆਲ ਹੈ ਦੇਖ ਕੇ ਅਦੇ ਮੇਰਾ ਤੌਹੀਦ ਨਾਲ ਖਿਆਲ ਹੈ ਜਿਹਦਾ ਤੌਹੀਦ ਨਾਲ ਖਿਆਲ ਹੈ ਉਹ ਉੱਚਾਈ ਵੱਧਾ ਮੇਰੀ ਮਨਸ਼ਾਈ ਹੈ ਤੂੰ ਕਿਵੇਂ ਲੜਸੇ ਦੇਖ ਕੇ ਅਦੇ ਯਾ ਅਲੀ ਤੂੰ ਕਿਵੇਂ ਲੜਸੇ ਅਲੀ ਤਲਵਾਰ ਚਾਹੀਏ ਫਿਰ ਦੋਸੀ ਪਾਕਿਸਤਾਨ ਨਜ਼ਰ ਹੁਸੈਨ ਝੜੀ ਉਹ ਕਲਮ ਚਾਹ ਉਹ ਬਾਹਰ ਲਿਖਾ ਹੈ ਬਾਹਰ ਦਾ ਮਾਨਾ ਦਰਿਆ ਥੀਂਦਾ ਹੈ ਦੇਖ ਮੈਂ ਬੁਰਦਾ ਜਾਂ ਤਰਦਾ ਇਹ ਬੱਚੇ ਕੋ ਜਗ੍ਹਾ ਚਾਹੇ ਜਾਂ ਤੇ ਨਰਾਜ਼ ਹੋਵੇ ਮੌਲਾ ਨਾ ਮਿਲਾਵੀ ਮੈਂ ਵੀ ਆਦਾ ਮਰਦ ਮੁਜਾਹਿਦ ਪਿੜ ਦੇ ਵਿੱਚ ਮਰਦ ਮੁਜਾਹਿਦ ਪਿੜ ਦੇ ਵਿੱਚ ਖਤਰੀਤੀ ਉਲਟ ਪੁਲਟੇ ਜੰਮ ਤਲਵਾਰ ਤੂੰ ਝੰਭੇ ਜੀ ਵੇ ਪਾਸ ਚਿੜੀ ਕੋ ਝੱਟੇ ਬੈਠਾ ਮਜਲੇ ਸਿਜੋਵੇ ਤੇ ਬੋਲੇ ਨਹੀਂ ਮਰਦ ਮੁਜਾਹਿਦ ਪਿੜ ਦੇ ਵਿੱਚ ਖਤਰੀਤੀ ਉਲਟ ਪੁਲਟੇ ਜੰਮ ਤਲਵਾਰ ਤੂੰ ਝੰਭੇ ਜੀ ਵੇ ਪਾਸ ਚਿੜੀ ਕੋ ਝੱਟੇ ਅੱਗੋ ਪਿੱਛੋਂ ਮਿਲ ਮਿਲ ਮਾਰੇ ਮੌਸ਼ ਕਹਰ ਦੀ ਸੱਟੇ ਕਹਰ ਦਾ ਦਰਜ਼ੀਆ ਉਲਟਾ ਸੱਟੇ ਆਪ ਕਿਤੋਂ ਨੇ ਘਟੇ ਉਹਦੇ ਹਕਲੇ ਵੇ ਰਹਵਾਰ ਕੁਜਾਵਜ ਗਰ ਤੂੰ ਤੇ ਸਭ ਸੱਟੇ ਚਰਖ ਚਰਖ ਬੁਲਾਵੇ ਆਪ ਵੀ ਚਰਖ ਦੇ ਮੌਤਰ ਹਟੇ ਅਸਾਂ ਖੋਸ ਦੇਨੇ ਹੈ ਕੋਟ ਦੂ ਵਾਲੇ ਚਰਖ ਸਦੇ ਨੇ ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ ਚਰਖ ਕੋ ਚਰਖ ਬੁਲਾਵੇ ਆਪ ਵੀ ਚਰਖ ਦੇ ਮੌਤਰ ਹਟੇ ਉਹਦੇ ਰੱਠਿਕ ਚਲਦਾ ਬਲਗਲਾ ਆਹੀ ਇਹ ਚਲੀਆ ਚੋ ਰੱਟੇ ਗੁਹਰ ਦਾ ਪਾਣੀ ਮੁੱਕ ਸੱਟ ਸਰੇਤ ਤੋਂ ਖਾਡਾ ਹਟੇ ਇਹ ਦੁਆਰਾ ਇਰਾਦਾ ਹੈਦਰੀ ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਪੈ ਸੁਣ ਦੇਵੇ ਜਿਹੜਾ ਖੂਹ ਦਾ ਪਾਣੀ ਮੁੱਕ ਵਜਾ ਰੇਤ ਆਉਣ ਪੈ ਵੈਂਦੀ ਹੈ ਹੈ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਹਜਾਤੀ ਕਰੇ ਜੇ ਤੁਹਾਡਾ ਸਹੀ ਨੇ ਤਾਂ ਮੈਂ ਜਨਾਬ ਕੋ ਇੱਕ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਦਾ ਤਾਂ ਇੱਕੋ ਬਾ ਹੌਲੇ ਹੌਲੇ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਦੁਆ ਹੈ ਨਾ ਬਾਬੇ ਅੱਲਾ ਅਲੀ ਵਸੀਲਾ ਹੋਵੇ ਫਰੰਟ ਵਾਲੇ ਸਲਵਾਤ ਫਰੰਟ ਵਾਲੇ ਜੀਂਦੇ ਰਹੋ ਮੇਰੇ ਨਾਲ ਸੌਦੀ ਪੂਰੇ ਨੇ ਤਾਂ ਤੂੰ ਸਮਝਦਾ ਸੌਦੀ ਬਣਨਾ ਜਿਹੜੇ ਨਾ ਹੋਇਆ ਲੈ ਜਾਏ ਹਾਂ ਸਲਵਾਤ ਹੌਲੇ ਹੌਲੇ ਸਾਰਾ ਕੁਛ ਸਲਵਾਤ ਯਾਦ ਹੈ ਇਹ ਵਿਰਦ ਅਸਾਂ ਝੋਲੀਆਂ 'ਚ ਪੜ੍ਹਨ ਲੱਗੇ ਹੈ ਉੱਚੀ ਸਲਵਾਤ ਕਸੀਦਾ ਆਪਣੇ ਉਸਤਾਦ ਦਾ ਲਿਖਾ ਹੋਇਆ ਬਾਬਾ ਮੌਲੀ ਗੁਲਾਮ ਅਲੀ ਲੰਗਾ ਜਿਹਨਾਂ ਦੇ ਕਲਾਮ ਤੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦੀ ਮੁਹਰ ਲੱਗਦੀ ਹੈ ਜਿਹਨਾਂ ਵੱਡੇ ਵੱਡੇ ਕਿਰਾੜਾ ਕੋ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾਇਆ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ 'ਚ ਨਿਆਜ਼ ਹੁਸੈਨ ਤਕਸੀਮ ਕਰਾਈ ਆਈ ਜਿਹਦੇ ਰਹੋ ਹੌਲੇ ਹੌਲੇ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਮੈਂ ਸ਼ੇਰ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਵਾ ਖੁਦਾ ਕੋ ਕਰ ਗਏ ਰਾਜ਼ੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਵਾਲੇ ਜੀਓ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਅਲੀ ਵਸੀਲਾ ਮਵਾਲੀ ਹਲਾਲੀ ਦਾ ਕੰਮ ਹੈ ਜਿਹੜਾ ਫਜ਼ਾਇਲੇ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਹੋਵੇ ਮਚਲ ਜਾਵੇ ਇਹਨੇ ਹੈ ਨਾ ਗੁੰਗਈ ਸੁਣਦਾ ਬੈਠਾ ਹੈ ਜਿਹੜਾ ਸੁਣਦਾ ਬੈਠੇ ਉਹ ਬੋਲੇ ਸੀ ਐਲਾਨ ਕਰਕੇ ਪਿਆਦਾ ਖੁਦਾ ਕੋ ਕਰ ਗਏ ਰਾਜ਼ੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਵਾਲੇ ਖੁਦਾ ਕੋ ਕਰ ਗਏ ਰਾਜ਼ੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਵਾਲੇ ਖੁਦਾ ਕੋ ਕਰ ਗਏ ਰਾਜ਼ੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਵਾਲੇ ਮੋਹਰ ਦਾਸ ਬਸੀਨਤ ਮੁਰ ਕਰ ਗਏ ਉਹੇ ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ ਤੇ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੇ ਮਜਲੇ ਸੁਣੀ ਦੀ ਪਈ ਹੈ ਕਿਹੜੇ ਰਾਜ਼ੀ ਕਰ ਗਏ ਹਰ ਕੋਈ ਕੋ ਆਪਣੇ ਪੀਰ ਸਲਾਮਤ ਹਰ ਕੋਈ ਆਪਣੇ ਦੀ ਤਾਰੀਫ ਕਰੇ
محمد دا فرمان غلط بنا حسین دا کرنا ہوا جہاں نہ من دا پیو کوئی نہیں محمد دا فرمان محمد دا فرمان جہاں بندہ نہ من محمد دا فرمان بندہ ہے بےمان بھاوے کوئی ہوے کائی ہوے میاں ہوے مائی ہوے بلوچ ہوے یا کسائی ہوے جی ہاں جی ہاں جی ہاں بلوچ ہوے یا کسائی ہوے محمد فرمان نبی سارے یہ نہند سے رسایا ہے نبی سارے چاہے تو پوچھتا بن تو سید کربلا والے جنت چاہے تو پوچھتا بن سب کربلا والے زندگی دراز ہوگی وہ میرا سائیں آئی ہو ٹائم ای ہو ویلا شام غریب آئی عباس دی بھیڑ آئی آدی اے غادی ہو شام غریب آئی آ گئی ہے واہ واہ شاباش چاچا لداد خان پڑھ دے ہے نسا دے یار دی رات جڑے تعلیم یافتہ لوگ ہونے نوادر شام غریبا جڑی زینب تے آئی اے واہ واہ شاباش جڑی علی دی ادھیاں تے آئی اے ای ہوے لہا جے ویلے آدی آئی تیرے بال چائی کھڑی اے واہ واہ شاباش شاباش جی جی ای ہو ٹائم شام غریبا بھیڑی واسطے ایک لب سادھا جوانی مارو کالے کپڑے پاتے وے ادادار بیٹھے ہو آج وڈی مقصوصی ہے ای سین دا ہاتھ نہ پیا دیا ای دور لہ گئے آئے ہائے شاباش آدھی اے گادیوں سکینہ یتیم تھی گئی ہے واہ واہ شاباش شاباش غادی دا سر دا مارنا ہا یا غادی دی لاش ترائے گد اٹھیے عباس دیا دھیا مری سین دے قدم لپے آدھیا لما حکلا لمار سارا بابا او کھو
موزد سامین ہوں جناب دے سامنے ذاکر اہل بیت شاہد رضا صاحب اور ان دے بعد قبلہ سید واصف حسین شاہ سجا خان قبلہ سید الزاکر